السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الذي وكفى وسلام على عباد الله الذين اصطفى، ما بعد. آج ماہ مبارک متبرک ایام چلان اور یتھ مز چونکہ انسانس روزان زیادہ تعلق قرآن سیت سیرت سیت باقین یمن کتابن سیت، صبحی آو میں یہ واقعہ زیر مطالعہ، چونکہ قرآن فہمی سیت چاہت تعلق اور قرآن فہمی ہون تعلق چون ماہ مبارک سیت، تو مناسب باعث آو کہ اس کرو پانوین یہ شیر یہ واقعہ سین اسلاف کت پر اس قرآن پاک پارا ان تعلق کیا اس قرآن پاک سیت، اور ایسی اس عمومی از شکایت چھو قرآن پاک پارا پارا شن سو لطف ہوای کی سو مزد شن ہوای کی یا قرآن پاک کت پر اس مخاطب کارا اس قطر کت پر رہنمائی دراصل چھن اس سو منحج قرآن سمجھن اس قطر روٹ مد کی یو سین اسلاف ہن اوس یہ واقعہ چھو ایتی کن اشار کارا اس حضرت احنب بن قیس رحمہ اللہ یہند شمار شگسا کبار تابعین انماز اور کیا محدثین کرام شو من یہ موسیٰ اسلام قبول کرمد رسول اکرم صلی اللہ علیہ وسلم سنسی حیات مبارک اسماز بارحال یہند کبار تابعین انماز شمار شو سوچ متفقن علی مسئلہ فرماما کیم ایسا ایک دو مسجد مز بہت یہند غلام اوس یا طالب علم آسیا سو استلاوت کرم بیڑ بیڑ سورة انبیاء ایچی آیت مبارکہ ام ساتم اوپر لَقَدْ أَنزَلْنَا إِلَيْكُمْ كِتَابًا فِيهِ ذِكْرِكُمْ اَفَلَا تَعْقِلُونَ کہ ایسا کر تائی کن سو کتاب نازل یاتمز توند ذکر ش کیا تو شونا سمجھا کی تبا حضرت احنب بن قیس گو حشار ہو ایمون پانی سے مس طالب علمس درست بیورکی نیے بروکل تلس قرآن آن بوشا میون ذکر قید تو دیتنا اس آخ حصہ پار سا ایم طالب علم کر تلاوت اشکرہ سورہ زاریات ووت بریا حص کر ایم تلاوت آیت ووت سورہ زاریات کن یومن آیت مبارکن پر کانو قلیل من اللیل ما یحجعون یم لوگ سا اس رات اس واریہ کم شنگا اش ایکی گروہ ذکر کران قرآن پاک مومنین انہوند رات اس واریہ کم آرام کران وید و بالاسحاری ہم یستغفرون ایم چھو صبح سہر ٹائم اس ویتھت اللہ تعالی اس منگ منگ کران مغفرت طلب کرا وفی اموالیم حق للسائل والمحروم این المال المزش ایک اس محروم انسان است مغن ویل سن حق آمد تھاونیم سو ادا کرا دونس بیر اسا پر برنکو پاران پاران شیر سور فرقان اس پیٹ ووتی والذین یبیتون لربهم سجدا وقیاما ایم اسا گئی تم لوگ یم پنل رات بسرش کرا اللہ تعالیٰ سنس دربار اسمز قیام کرا کرا تو سجد کرا کرا والذین یقولون رب نصرف عنا عذاب جہنم ان عذابہ کان گراما انہا ساعت مستقر و مقاما یہ مسئلہ تم لوگ یہ اللہ تعالیٰ منگا چھو بار الہا اس کر جہنم کی نار نش آزاد اس بچے زیم نش کیا زی اس چھو چپکن بول عذاب اور اس سٹھا کر عذاب یہ چھو یہ بند یہ اللہ تعالیٰ سن منگا چھو حضرت احنب بن قیس فرمائے مسنا بیرت سپر سورہ سجدہ اس نش بات نومن تتا جافا جنوب ہم ان المزاج ایم چھ پلن پہلو تھا وہاں پنی بستر نیش دور یعنی ایم چھن بستر اس حوال پان کریں کی یدعونا ربهم خوفا و تمعا پچرات کن تنہ ہے یعنی اللہ تعالیٰ اس بروکن کھڑا گسا اور اللہ تعالیٰ سویندے وجود خوف تیری کرا پنی سمان اس پیٹ اور اللہ تعالیٰ سویندے رامتن ہز لالچ کرت تمنا کرت چھ ایم اتیت کھڑا گسا ومیم ما رزقناہم ینفکون بیشی ایم اللہ تعالیٰ سویند بندہ اسا یم خرچ کرا تمن نعمتن مز یم اللہ تعالیٰ من عطا کرمز چھ حضرت احنب بن قیس چھ راوی فرماوا یم اس ٹھٹکے ہی یمن گو تعجب یم چھ دپان نہ ات گروہس مز چھس نہ بشمار گژھن لائق تو چھو اسلافن ہند سوچ کژا چھ صاف اس مز بیٚیہِ کژا چھ یہ مل تقوا کس انتہاس پیٹھ یمن بندن ہند ذکر چھ گژھان حضرت احنب بن قیس چھ عملی طور پان امنی مز شمار کرن لائق انسان مگر یہ ونان پنس غلامس نہ بہ چھس نمن مز شمار گژھن لائق کی کیازِ یہ واریاہ تھز جماعت اکھ یہ چھنہ میون ذکر کی بیٚیہِ پر کی سا دپان أمۍ شخصن کوٚر تلاوت شروع وإذا ذکر اللہ حشم عزت قلوب الذین لا یؤمنون بالآخرة اور ییٚمہِ ساتہٕ سا کُن زوٚن رۄب سُنٛد ذکر چھِ یِوان کرنہٕ
اخ جماعت چھ لوکن ہز یہ دل تنگ چھ گسا یمن نفرت چھ گسا ات ذکر سیت و اذا ذکر الذين من دونه اور یم سات تمن شخصیات تمن ہستی ان ذکر شما کرن یم اللہ تعالی ورش اذا هم يستبشرون یمن چھ بوت کلا ام چھ خوش گسا یم سات ایندن بوتن ہوند ایندن بھگوانن ہوند ایندن یم معبودان باطل چھ ایون ذکر شما کرن ام چھ خوش گسا نہ سون تہ چھ کن جائے ذکر آمد کرن نہ بے رسا پک برونہ کن ما سلککم فی سقر اہل جہنم سوال یوان کرن تہ کم چیزن واتنائنو جہنمس مز قالوا لم نک من المصلین جہنمی دین واپس جواب اس نے نماز پرن والن مز کی اس اس دنیا مز روزان اس اس ٹک ٹک کران مگر نماز یم سات ادا آواز اس گسا اس اس تور گسا کی ولم نک نطعم المسکین نہ اس اس مسکینن کھانا چانا یعنی فی سبیل اللہ اس نے اس خرچ کرا کہ وکنا نخوز مع الخائزین ایسے اس وقت راو راون والن سے وقت راو راون ایسے اس ٹھٹ مزا کرن والن سے شما شامل گسا ایندن محفلن مز ایندن مجلسن مز پتہ اس ایت وقت گزارا وکنا نکذب بیوم الدین اور ایسے اس کرا انکار اخرت کے دوہن حضرت آن بن قیس کرا اللہ تعالی سن شکر کہ یت جماعت سے چن میون تعلق کی یہ چن میون ذکر قران پاکس مز کی بے رس پڑو ہس ایم کر بے تلاوت وآخرون اعترفوا بذنوبهم خلطوا عملا صالحا وآخر سيئا عسى الله أن يتوب عليهم إن الله غفور رحيم ایک جماعت ذکر قرآن پاک کرا بے لوک تم یمو ہسا پنن گنہ ہند اعتراف کور یمن غلطی گمت سرزد یمن کمزوری گسان سرزد یم شیطان سندس بہکاوس مز یوان مگر یم اعتراف کران پتہ اللہ تعالیٰ سندس بارگاہس مز پنہ غلطی ہند پنہ گنہ ہند اور یہ حالت کیا چھ اسا یمو اج نیک عمل کرمت ات سیت سیت اسو مو خلط ملت کرمت غلط عمل تے اللہ تعالی سن نافرمانی تے فرما برداری سیت نافرمانی تے اسا ان اسا اللہ ان یتوب علیہم امکان ان قریب کر اللہ تعالی ان توب قبول ان اللہ غفور بے شک اللہ تعالی غفور حضرت انا بن قیس تھود بیت دیما کریک ا املی محسوس بو موجود ایشن قران اس پٹ پران کی ایسیم سات وشان شو سورہ لاب شو ابو لابس متعلق گومت نازل سورہ کافرونک مخاطب شو فلین فلین شخص دراصل چھ قرآن چھ پرت کن آیت ہند مخاطب انسان سمجھن پن پان یہ توے اللہ تعالیٰ اس پیٹ کن آیت مبارک آئی لقد انزلنا الیکم کتابن کہ اس کر تہ کن سو کتاب نازل فی ہی ذکرکم اش میون ذکر ات مس مش تلاش کرن بہ کتہ چھس آیا بہ سا گوڑنی جمع سے تعلق تھا بہ سا دویمی جمع سے تعلق تھا کہ بہ چھس تریمی جمع سے تعلق تھا اگر اس ات پٹ پرو تیل چھ اللہ تعالی ہو اپیل اس گسان چھ افلا تاکلون کیا تو شنو عقل تھا عقل تھا مت عقلش کم ہن قران پاک پران پر اگر اس ایم انداز قران پرو ٹھہر دی گستن دوس اکی ایت مبارکہ یم گستن دوس زی ایت مبارکہ وار وار چھ جڑا انسانس رشتہ اک ات کتاب سیت یہ چھ ما پت پانے سمجھ ایمک مخاطب کس چھ یہ کمن حالاتن مز آمت تم سات کم چیز اس وکنس کم چیز چھ پت چھ انسان ایم کس مزاج سیت آشنا گسا ایم کن اشاراتن سمجھا ایم کن کنائن ہز زبان سمجھا ان بٹوین یم الفاظن اللہ تعالی یسان چھ کتھ ونن اہ قرآن پرن وول تم چیز ہکا پان مگر یم سات یہ مزاج آس دراصل چھ اس اسلافن ہند یہ مزاج کی نہ قرآن پاک پرنس مز نہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم سیت رشتہ استوار کرنس مز اور نہ دنیا اندر روزت دنیا سیت معاملات اس کرن چھ تمن حوال چھ اس اسلافن ہز پیروی کرن کی تو وجہ چھ توے اس چھ قرآنک سہ مزہ حاصل گسان کی اس چھ قرآنک سہ حظ گسان حاصل کی اس چھ سہ لطف تہ چاشنی گسان حاصل کی یا چونکہ ضمن یہ اکھ واقعہ تو امہ حوال اگر اس ات پٹ قرآن فہمی ہز کوشش کرو انشاء اللہ قرآن بن اس خاطر پزی ہدایت کتاب اور اس لبو انشاء اللہ اللہ تعالیٰ سن سہ وت اس تم متعین کرم پن رتن بندن خطر نیک بندن خطر اللہ تعالیٰ دین اس توفیق اور سارن بوزن والن تین توفیق قرآن پاک اتھے پاٹھ سمجھنس قرآن پاک سی یہ